وقدست ليتي زانتا مزمور وقدست ليتي ابن اشتي كتما ناي فرنسا تجمر ابشحن شومونت ميتن 47 بلاسيد كابو دي روك موار اب حنتي كاب قشتات فرنسا قطاماي كوينو ينبر نبره كم حد زي هايمانتاو سب دما ابتا قطر بزنبره حد قشن سباخن محبر قطمي لدت متصحف تحدته كم زي امان متن دما بزحتو زي سجين تراو كونتغونو يخون مبر تقبلو حدا معلت دما كابتا زنبره لا زنبره عدي تلعيلو نابرس ختما فرنساي زخونت كتما باريس እንዳተጓዓዘ ድማ ንወንጌል ቋስ ከም ወከሲ በሙሳድ ካፖ ድማ ንልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ቤተልሔም ክቀርጽ ጀመረ ሓሳብ በሓሳብ እናተተኻኸለ ድማ እታ ብርኽትን ቅድስትን እትብል ሓሳብ ክረዕም ጀመረ ካብታ ዝተበገሰላ ክሳብ ምዕረፊ ቦትኡ ዝበጽሕ ድማ ሓቅታትን ብሉጽ ትሕዝቶ ልደትን ብምርዳእ ሙሉእ ግጥሚ ልደት ጽሒፉ وقدست ليتي بمبال أرستهابا أب كتما باريس أب زبصحلو لما إتا صحافة قدمي كوانتيكي دي نيوال بمبال مالت وقدست ليتي سمايا مس أنببالقنا بتي زسرحو قدمي أزيو بمسات زا قدمي زيقا كاب قدمي حليفة مزمور بمخان زيما خسر حلا ألو بمبال حلنا بعلو موسيقينا سلازي نبره دما نتازي صحافة قدمي نام مزمور كسرحلو زخيل كال عركو مالت أدولف تشارلس آدامس نقحقزو حدثنا هرمت موسيقان درستن إذا قدمي دما بفلوط فرنساو كيلا حياسي موسيقى أدولف تشارلس آدامس تسرحت آدامس ودا حدا أزيو فلوط دراسي كلاسيكاو موسيقى وينو أب كتما باريس دما أبيت تمرت موسيقى التماهر السبينير كإلتهم زناتاتهم دما كاب كل خبابيتاتهم زورياتاتهم استفل يسرحات أوكسترا نخسره بزوح علمتات يغربلو زنبر سبي كوينقنا أبتا ببت أيو كابو زتواهبتو قدمي موسيقى ودرست نخسر حلا كابتن كدمئو كاب كتماتات لندن برلين سنت بيترسبرغ زمتو زنبر سرحات بزتفلي بدو خونتو يخون مبر كم أيهوداو متن قالاتن حارقن قدست ليتي نأدلف تشارلس بزوح طرح يبلطن اتو مخنيات دما أيهوداو بمنبارو لدت قويتانا يسوس زبعل سباي نبرن وقادقا ممزأ مسيح زبز نبر سبي كاو حاليف دما نقويتا يسوس كم ود أملاخ زقبلون زأملون سباي نبرن قلتيكو موسيقان زيما مسرحي تتصمدو متى بكابو تقدمت صبغت السرح دما أدولف أزي بلوت زيمان موسيقان بمقنبار نقطاميان نتقشن بحاقوس السراسرة إتهاز سرحة سرح دما دحري 3 سمونات مالت أبدرو لدت أبكبابي فرق ليتي بعوتا تزمرت فلما مزمور قدس ليتي بقلطف أب بيت كريستيانات فرنسا تقبل نترخبت بمقصارهم أب بزحاتنا كاثوليكاويت بيت كريستيان أب والدت نا أجلجلت مزمور كونت يخون منبر بلاسينو كابو كابنا بيت كريستيان نجارات رحقو
ናብ ማሕበረ ፖለቲካዊ ምንቅስቓሳት ብምኻዱ ከምኡ ድማ ኣዶልፍ ኣዳምስ ኣይሁድ ብምዃኑ እታ መዝሙር ብቕልጡፍ ኣብ ማሕበራት ፈረንሳ ናይ እዋናት ልደት መዝሙር ካብ ምዃን ሃንደበት ብወግዒ ተኣገደት። ናይቲ እዋን መራሕቲ ናይ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ፈረንሳ ድማ እዛ መዝሙር ኣብ ቤተ ክርስቲያናትን ኣብ ኣገልግሎታትን ብቕዕቲ ኣይኮነትን ብምባል ምኽንያት ሃቡ። ምኽንያቶም ድማ ጣዕሚ መንፈሳዊ መዝሙርን መንፈሳዊ ሃይማኖትን የብላን ብምባል መልሲ ተዋህበ። ዋላ እኳ ካብ ናይ እዋናት ልደት መዝሙራት እንተተኣገደት እታ መዝሙር ተፈታውነታ ኣብ ህዝቢ ፈረንሳ ዝያዳ እናወሰኸ ኸደ። ድሕሪ ከባቢ 10 ዓመታት ድማ ሓደ ኣሜሪካዊ ጸሓፊ ነታ መዝሙር ካብቲ ዝነበረቶ ጽፍሒ ናብ ካልእ ዝተፈለየ ክሳብ ከባቢ ፍርቂ ህዝቢ ዓለም ክሰምዓ ዝኽእል ደረጃ ኣዕረጋ። ب1855 እታ መዝሙር ናብ ቋንቋ እንግሊዝኛ በአሜሪካዊ አገልጋሊ ዮሐንስ ሲልቪያን ራይት ተተርጎመት። አሜሪካዊ አገልጋሊ ዮሐንስ ሲልቪያን ራይት እዛ ናይ እዋን ልደት መዝሙር ናብ እንግሊዝኛ ምትርጓም ኩናእ ኮይኑ ተራእዮ። በዚ ድማ ምትርጓም ዛ መዝሙር ነታ መዝሙር ልደት ምስ ህዝቢ አሜሪካ ምልላይ ጥራይ ዘይኮነ ነቲ ንሱ ዝኣምነሉ ናይ ጸለምቲ ናይ ኣግዕዞ ምንቅስቓስ ማለት አቦሊሽኒዝም ዝድግፍ ቁኑዕ ተግባር ኮይኑ ተራእዮ። እዚ ጽኑዕ ናይ ለውጢ ወይ ናይ ኣግዕዞ እምነት ዝነበሮ አገልጋሊ ራይት ድማ ኣብታ ናይ ሳልሰይቲ ፍቕዲ ዘላ መስመራት ምስ በጽሐ ምስቲ ዝኽተሎ ዝነበረ እምንቶ ብግልፂ ዝሰማማዕ ከምዚ ዝብል ሓረግ ረኸበ። بحقي نحد حدنا نفقر مهرنا حكم فقري وانجيل لما سلامنا مقاوح كل طيباتك حواتنا باريادينا بسمو نقفئن كنينين مفتسنتا قبرلو زبل حسب نتي أبت إوان أبحثنا زنبرة متسيهتنا إنجليزية تركيو كحتى بقى أرستا مزمور دما كابت زنبرتو نايك أنقوا فرنسية كانتي كدي نولا ناب أوغ الدسليتي إلو سميع كابتا التحت مثل لأوان دما بزوح تفتاونت أو أمريكا بمطراي بفلاي دما أوغ أحد حد زنبرة ناي سنين كفال بزوح تفتاونتن هوبنتن أدريت أفرنسا جناتا مزمور نخلت عسرتها عمد تأكيدا سلزنا بلد كالوت بزحت جنا أب بيتهم مزمور واميرون أب أوان لدس شحن شمونت 271 أم مأكل جنات أم مونغو سراويت فرنسان جرمنين أب أوان فرانكو بريشيان كينات حد وتهدر فرنسا كم مأكل كينات كب دفاعات وزيو مس بزح حمدون جكوم كزمرا جمره كاب كلتي وجن دما نتي زغبرو زنبر بأدنقوت كريئو جمرو بتبعات بزي مساريا وجن عينتو نفسنا كعريرو دما كزمر جمرو دحري سلاسة فقدتات مزمارو دما حدا خالق كاملاي جرمن وجن زخونه وتهدر كاب تتحابي إلو زنبر دفاع دموزا نتي زمر زنبر المزمور من لا شهبه بوانقو جرمن بمزمار دما نخبر لدت ويتانا يسوس كريستوس بعوتا كاب سمايات زورده ود أملاخ كبرهابو بزد ما اتي زنبره كوينات نخبابي 24 ساعتات دومو مبال اب كلتي وغن زنبره سراوي جيزياو سلام رخيبو ومعالت لدت حدثه
ኣዶልፍ ኣዳምስ ብሞት ካብዛ ዓለም ኣብ ዝተፈለየሉ ካፓውን ራይትንግና ብዕድመ ኣብዛ ኣበይሉ ብሂወት እናሃለዉ ኣብ ከባቢ ድሮ ልደት 1906 ድማ ድሕሪ ከባቢ 3 ዓመታት መጽሓፍታ መዝሙር ወዲ 33 ዓመት ናይ ዩኒቨርሲቲ ፕሮፌሰርን ናይ ቀደም ሓኪም ናይ ቶማስ ኤዲሰንን ዝኾነ ካናዳዊ መሃዚ ረጊናልድ ፈሰንዳል ሓድሽ ዓይነት ጀነሬተር ብምጥቃም ኣብ ናይ ቅድም ማይክሮፎን ብምዃን ክዛረብ ጀመረ። እዚ ድማ ንመጀመርያ ግዜ ኣብ ታሪኽ ሓደ ሰብ ኣብ ቅድሚ ማይክሮፎን ብምዝራብ ነቲ ድምፂ ድማ ብማዕበላት ኣየራት ብምዝርጋሕ ኣብ ኣየራት ንኽጓዓዝ ኣኽኣለ። ፈሰንደል ድማ ብዓቢ ድምፂ ከምዚ ኢሉ ክእውጅ ጀመረ። ከምቲ ኣብ ቃል ኣምላኽ ነቢ ኢሳያስ እተዛረበ ቃል ኣዋጅ ነጋሪት ኣብ በረኻ ዝእውጅ ጎደና እግዚኣብሔር ጽረጉ መንገዱ ድማ ኣቕንዑ እናበለ ክእውጅ ጀመረ። እቲ ድምፂ ድማ ኣብ ርሑቕ ቦታታት ክስማዕ ጀመረ። ሃንደበት ብድሃያት ድምፅታት ዝተደነቑ ዝሰንበዱን መርከበኛታት ካብ ርሑቕ ካብ ማእኸል ባሕሪ ነቲ ድምፂ ብገመድ ኣልቦ ኣብ እዛኖም ክሰምዑ ጀመሩ። ካብ ንቡር ወፃኢ ዘይልሙድ ግናኸ ብዘይገለ ጸገም ድሃይ ክሰምዑ ነቲ ዝንበብ ዝነበረ ወንጌል ካብ ወንጌል ሉቃስ ክድነቑ ጀመሩ። እቶም ነቲ ዘድህ ዝነበረ ማዕበል ሬድዮ ብቐጥታ ዝሰምዑ ብርግጽ መልኣኽ ዝተዛረቦም ተኣምራት መሰሎም። ፈሰንደል ድማ ዛንታ ምውላድ ልደትን ካብ ወንጌል ሉቃስ ብምጽናዕን ብምንባብን ነቲ ዝፈጠሮ ጽልዋ ኣብ ርሑቕ ቦታታት ኣብ ባሕረኛታት ዝተፈላለየ ቤት ጽሕፈታትን ኣይተፈለጦም ነይሩ። ድሕሪ ኣንቢቡ ምውድኡ ድማ ቫዮሊኑ ብምልዓል ጎ ቅድስት ለይቲ ኦ ሆሊ ናይት ብምባል መዝሙር ክጻወት ጀመረ። በዚ ድማ እታ ንመጀመርያ ግዜ ብማዕበል ሬድዮ ዝተሰምዐት እተዘርግሐት መዝሙር እዋን ልደት ኮይና ንረኽባ። እዚ ቅድሚ ሙዚቃ ዓለም ብመንገዲ ሬድዮን ካልእ ማዕከናትን ምዝርግሑ ዝተገብረ እዩ። ካብታ ኣብ መጀመርታ ብ1847 ኣብ ንእሽተይ ዓዲ ተዘመረትሉ እዋን ጀሚሩ ድማ ብሚልዮናት ግዜ ኣብ ዝተፈላለዩ ማሕበራት ቤተ ክርስቲያናትን ብምዝማር ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም በጽሐት። እዛ ኣዝያ ኣደናቂት ዕዮ መዝሙር ብሓደ ዝተረስዐ ቐሺ ንኽሰርሕ ተሓተተት። ካብ ቤት ኣምላኽ ድሒሩ ብዝረሓቐ ገጣማይ ተጻሕፈት። ብኣይሁዳዊ ደራሲ ሙዚቃ ተደርሰት። ናብ ኣሜሪካ ድማ ከም መሳርሒ ሓርነትን ነፃነትን ጊልያታት ኮይና ኣገልገለት። ስለዚ ድማ እዛ መዝሙር ኣብዚ እዋን ሓንቲ ካብተን ኣዝየን ፍሉጣትን ናይ በዓል ልደት መዝሙርን ኮይና ንልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዋጋ ምብጃው ጎይታናን ንደቂ ሰባት እትተርኽን እትዘክርን ስራሕ ኮይና ኣላ።